أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ولعن أعداءهم أجمعين. مسألة شرعي جماعتي بارين يتبين عرض سنگندسی مسألة yang دوباره بيان بزر بنا گندسی مسألة yang دقت بس جماعتي كلا ارغوفيغي نيتي كالوق بانين تمت زربنا كسل بنت جوا قسم نيزيوت زوستانيس یک دفعه جماعتي شريكنا كلا غرس ارغوفيغي نيت بگذر بيش نيت يوت یک دفعه شريكنا نيت مت شريكنا نيت كتيوت زس نارقنا جائز من زرد منا جماعت اركلا رغوفيا نيت كلوقبا لكن تا جماعت اركلا شريكنا نيت مت كلا فرادا نيت رغوفيا نيت كتو بنا چين زر بنا ديوان قسم نيسيوت يا عذر يوتكوس نيت بو فرادا وارغوفيا كل زغد يا عذر مت با اتلا سيستاني في ابو كسل بيونت عذر مت با جماعت كل فرادا كلقبان جائز من ولي فيقبو فرادا صحيين فيقبو فرادا صحيين شرط ندسه ده شرط پچين زربنا اگر دون پا جماعت کن دون پا رکعات کن انوز اسنارکنا وظائف فرادائی کا عمل بسدنا ارکان چک اضافه مسون سدنا دی وقت سیانوک فیق پو فرادان صحیین حالا چگس امام قراءت کلا فرادائی نیت بز عذر چی واقع سے عذر چی پیشوں سے آیا حمد نسورہ و کھرز کامل بار گوشن یامین زربنا آیت اللہ سیستانی فی اپو کسل بینگیت حمد نسورہ و کھرز کامل بار گوشین لیکن حمد نسورہ چھنگ مرگپنا فرادائی نیت کا کتلغنا حمد نسورو دوباره الزخص زیر بی ضرورت مید بر محمد و آل محمد صلوات